السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم شباب؟ ان شاء الله بخير ومبسوطين. صلوا على النبي، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. المقطع باذن الله شباب راح يكون الموسم الخامس من كود 20 او Modern Warfare 3. قبل ما نبدا يا جماعة، عطنا like وعطنا اشتراك في حال ما كنت مشترك، و like يعني اذا انت ما اعطيتنا like، وعشان تستمتع في المقطع، وايضا فعل جرس التنبيهات عشان يصلكم كل جديد. فما احب اطول عليكم، خلونا ندخل في المقطع بشكل سريع. طيب يا جماعة، اول شيء بسم الله، تعرفين ال battle pass وما انتم عارفين ال battle pass، خلونا ندخل على ال battle pass بشكل سريع، نلقي نظرة على الاشياء اللي هي موجودة من ال black sale وغيره، ويعني ضبطونا Activision الله يعطيهم العافية بال black sale، فنبي نستكشف وش فيه في ال black sale بشكل كامل. فنبدا اول شيء من رقم 1 اللي هو هذا. طبعا ال skin هذا يا جماعة والله عجبني صراحة، ما توقعت زي كذا، يعني تحسون ان فيه من ايش يسمونه، في من Elden Ring كذا، الاشياء اللي حقت Elden Ring، فجميل والله الامانة، يعني صراحة عجبني. ما اقدر اشوف، اتوقع شلون اقدر اشوفه؟ اسوي لي preview 3. والله جميل، عجبني القناع. طيب وش اسمه هو؟ ما ادري شو اسمه بالضبط، لكن ما علينا، خلينا ننتقل اللي بعده. اللي بعده عبارة عن أسلحة، وبرضه اتوقع في emblem. هذه شخصية اللي هم مصارعة، اللي حسبت انهم متفقين مع WWE او مسوين يعني شراكة مع WWE اللي هم المصارعة. هذا skin، okay، لبسوا قناع، يعني ما في شيء مرة. هذا 4، وين 5؟ 1، 2 أو 3، هذا 4، 5. هذا skin حق رقم 5، بس خلونا نخش شوي نشوفه. okay، لانشرات يعني، okay برضو كويس، يعني جيد، يعني مو مرة. اضافوا الاسلحة، STG 44. STG هذا سلاح موجود الظاهر اتوقع من الحرب العالمية الثانية، وصراحة من افضل الاسلحة. وايضا اضافوا سلاح اللي هو هذا StatTrak HV. طبعا ال STG هذا سلاح اللي هو assault rifle، ال StatTrak اللي هو submachine، سلاح صغير، بس والله سلاح مرة صغير يعني. فشوفهم حاطين اشياء عن الروما ما روما، قتال وكولوسيوم مدري ايش. شوف حتى المصارعة حاطين لك، اتوقع ان هذا finish والله العالم، اتوقع اي finish move، تفنيشه بالكرسي حق المصارعة لانهم يستخدمونه. هذا كابتن برايس. هنا الوان السكاكين او الاسلحة. برضو هنا سكنات، هذا ال skin ممكن يكون كويس والله انه جيد ما عليه يعني. وشوف طالع منها الاصفر هذا، طبعا هذا skin، وال black sale skin ثاني. هذا طبعا ال skin العادي، الاصفر هذا ال black sale، اللي عنده black sale راح يطلع له هذا. برضو اتوقع هذه نفس الشيء، هذا تبع black sale، هذه بدون black sale، فمشكلة ما اقدر اخليه بدون black sale. هذا ما في black sale ولا؟ Okay هذا black sale ولا؟ والله ما ادري. لا هذا العادي، هذا black sale كذا شكله، في اصفر، يضيفون الطابع الاصفر والذهبي. هذا مرة حلو اللي بدون black sale، للامانة مرة عجبني، اسمه بانتام. طيب الشخصية برضو هذه، وش ذا؟ فوق راسه ريشه. طيب واذا هو بدون black sale برضو فوق راسه شجرة، مو بريشه، شجرة حمراء، وايطالي، ايطاليا. طيب نجي عند الشخصية حقت ال black sale اللي هي الأساسية تقريبا، ما تقدر تغير. اوه هيكل عظمي يصير شفاف، wow والله مرة جميل. طيب هذه حقت الساموراي، ساموراي هذا بالذهبي، هذا بدون، والله حلوة. هذا Elden Ring يا جماعة، شوفوا وين حاط القنبلة، والله عجبني حق الساموراي. ابي افتح حق الساموراي، ابجيه ان شاء الله باذن الله افتحه. الشخصيات اللي موجودة هنا، فعندك ال finish هذا اسمه power bomb حقت المصارعين. عندك الشخصية هذه، وعندك هذه تبعها black sale، شخصيات، اوه ومعها جيتار. Okay skip، الشخصية الأخيرة ما يحتاج ناظرها يا جماعة. طيب اللي بعده برضو هذول ما يحتاج انه شوف. فلوس، سكنات فلوس، سكنات أسلحة، فلوس فلوس، يعني هذه الأشياء الموجودة في الوقت الحالي. وفيه event 90 يوم مدته، كل ما سويت pre-order لعبة ال Black Ops 6 راح يجيك ال skin هذا Operator Pack Challenge. اذا شريت اللعبة Black Ops 6 راح يجيك التحدي هذا عشان تسويه. باقيك 90 يوم، يعني على 3 شهور، يعني تقريبا. وقت ما تبدا اللعبة تقريبا. في عندنا اللي هي small map Moshpit، اللي هي فيها اليارد الجديده، map و Das Haus، emergency، stash house، Rust. في Toonocide، اللي هي Rust لكن بطابع كرتوني. وعندنا Silly Ship، نفس الشيء، ما ادري وش صراحه، كنت اتوقع اني ما لعبتها. Shipment، Shoot House و Meat، هذه كلها موجودة هنا. عندنا COD Warrior، المحاربين حقين COD. خلونا نجربها، احس انها حلوه، يعني ما ادري، انا صراحة كنت بجربها، ما لعبتها، لكن جربت السلاح اللي هو الجديد، اللي هو ال STG. امانه مرة عجبني السلاح، مرة كويس، مرة حلو هو اصلا، يعني وانت قاعد يعني تجربه، فبس test بسيط يعني حتى بالاسلحه، حتى بال COD اللي قبل، ايش يسمونه، الحرب العالميه، STG، يعني مرة قوي. ما ادري ليش جابوه، ما ادري صراحة وش المغزى منه. خلونا ندخل على ال game هذا ونشوف شو الوضع، كيف ال COD Warrior هذه عبارة عن ايش بالضبط. هذه يقول لك expect the unexpected، new round. هذه Toonocide و Juggernaut. شوف شلون Rust شكلها كرتوني، فنجرب الحين احنا Juggernaut اثنين ثلاثة افرقة. اوه، شلون قد ارش يعني ولا كيف؟ تعال يا بزر خوي، تعال رشني يا خوي، rush rush، يخرب بيتكم. okay، هيلت هيلت، okay، ما متنا. الله، الحمد لله، اخذنا round وهذول خذوا round. Put the same amount. اوه، هذا شو؟ اوه، عندي shuriken حقت نينجا. الله اكبر. وش ذا؟ الو، اوه اوه، صح، في ثلاث افرقة، احسب فريقين، ما دريت انا انه يرش. بعدين الو، وراه اوه، shocking. ها ها ها، رميت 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 رميت. الله اكبر. تعال يا خوي، هنا هنا. الله، كلهم يرشون كل شيء، اشياء غريبة قاعد تصير. تقدر تهزم يا خوي، ازبن. okay، ذولي فازوا ثلاث مرات، وينهم؟ والله يخرب بيتهم، زابرين. وشو ذا سلاح؟ ليش مايل؟ فعل. ها. اوه، شلون؟ طيب شلون اذبح؟ طيب شو اسوي؟ اوه، هذا السلاح اللي يعطل. الحين شلون تبي يذبحوني ولا من اذبح ولا شو السالفة؟ شلون ذاك يرمي؟ طيب يرمي بال turret، بال sentry gun. والله في اشياء غريبة يا جماعة، انا ماني قاعد فاهم، ماني فاهمها لحد الان. طلعت تصير تحط ال sentry gun حقتك وتطلق فيها عن طريق ريموت، بس تكون فوزوا يفوزون هذوليك. احنا مثل انا وخويي رايحين فيها، شفتوا؟ موجة كهربائية بس خرب sentry حقتهم. طيب 10 ثواني تعادل. طب هذوليك بيصيرون 4 ولا ما يخسرون؟ ما ادري. اي والله صاروا 4، صاروا 4، لازم يفوزون هذوليك. وش في طور مسدس؟ okay، كذا الحين احنا نقدر نذبح مسدس على الاقل. شكلنا نموت احنا اول ناس. ها الو، هذا لا قولوا شو رصاصة، يلا تمشي. الو، شلون؟ وش ليش رصاصي كذا؟ slow motion ولا ايش فيه؟ المهم هذوليك فازوا. تكفى يا خوي تكفى، ما في طق يا غبي، ما في طق، واضحة ما في طق. فازوا هم علينا، فازوا علينا. طلعت slow motion، لازم ما ادري شو تسوي، بس slow motion هذا اللي عرفته، انك تحجل له رصاص يلا يلا يمشي عشان تفوز. ما شو يقول؟ That's it so weird، يقول هذا شيء غريب، اكيد طبعا غريب. okay، هذه ال COD Warrior في انواع اطوار كثيرة. وش باقي؟ cut through عارفينها، invasion احنا عارفينها. فيه البيت واليارد المابات، فخلونا نجربها. حلو، هذا ميناء ولا وشو؟ hard point. حلو، ما في lag، توقعت في lag. اوه، ارمي هناك بس. شفتك شفتك. الله اكبر، كم واحد؟ هم كثير صح. طقني. شلون طقني؟ طقني بسكين؟ رماني ولا throwing knife؟ في bucket، ليش في bucket first؟ إيه؟ sniper، ال sniper. يلا يا جماعة، يلا يلا. خلينا نجرب sniper. يلا يلا، let's go، يلا يلا يلا، نبل السلاح عليهم. والله يا خرمت له. يلا يا جماعة، انتم اكثر، انتم اكثر. والله حرام. grenade grenade grenade. okay، يلا يلا، ما مشكلة. شوف شوف، هنا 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 هنا، يلا هنا، اطلع اطلع اطلع. تغير مكان، تغير مكان يا جماعة، تغير مكان. يلا اوب، هنا هنا، شوف قدامنا قدامنا. يخرب بيتهم ورب الكعبة يا جماعة، ما حد قاعد يموت. ليش كذا يا جماعة؟ كم طلقة؟ أمانة كم طلقة؟ مو منطقي والله العظيم. وين وين وين؟ يلا روح. في واحد sniper هناك بزر. يروح. في بزر ثاني. grenade! يا اوه، شلت اثنين. okay، شلت اثنين. يلا روح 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 كذا. ورم ورم هذه. الو، ليش كلها اسيستات؟ يا جماعة ورب الكعبة كذب، ورب الكعبة كذب يا اخي. هذا اللي ما حببني في الجزء هذا يا جماعة. ان شاء الله Black Ops 6 ما يكون نفس الشيء. ال time to kill هذا مرة فيه عالي. ثلاث رميات ما يموت بال assault rifle ليه؟ قسم بالله شيء مزعج، شيء مزعج، شيء مزعج مرة انك تطلق على واحد ما يموت ابد والله، واذا يشيلك بطلقتين شيء يغبنك والله العظيم. يلا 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 تمشي في الموضوع. يلا يلا انقع يا بزر. يلا يلا يلا، لا لا لا، روح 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 روح. في اثنين، في اثنين. packet burst ليش؟ packet burst ليه؟ ما يذبح، ما يذبح سلاح. هذا خوينا ولا ندري من معنا من ضدنا. اوه الله اكبر. ليش شلون ضغط حرف ال B الحالة؟ والله يا انت فاهم ذا. ايوه ايوه، السلام عليك يا اخي، لا تغير. يلا يلا يا جماعة، وشكنا وشكنا. روح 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 يا اخي ال grenade. ها، خذوا grenade هناك. غدرة ولا مو مغدر؟ روح بس. يخرب بيت امه. انت في خويي ونتفني انا بعد. والله يلفعها على وجهه. خويك خويك. يلا يلا. والله يا جماعة 58 مستحقة، 58 واحد. والله لعبت فيهم لعب، بس ورب الكعبة يا جماعة السلاح ما يذبح، ما يذبح ابدا. مع ان هذا طلقت عليه قبل، بس يلا يلا ما مشكلة. وفي packet burst، ما ادري ليش قاعد في تقطيع، شيء غريب باللعبة قسم بالله. خلونا نخش على map الان اللي هو map ال yard. ما اتوقع هو بالليل ولا لا صبح، اتوقع انه صبح. خلونا بنص ال game، ادري انهم مندعسين دعس. حلو حلو، بس ابى اغير ال frag صراحة لانها ما عجبتني. فلا لا لا لا، سمتك سمتك سمتك. ال enemy took Charlie، ال enemy خذوا C يا جماعة. صار respawn respawn صار يا حمار. يا اخي ما يركض يا شيخ، ما يركض. ها double shift ما يركض. يمين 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 يمين. okay جاء قاعد ياخذون تشارلي. شالنا بس اي انا وابو زكي بس صح. يلا يلا، في واحد عندك هنا. okay، يعني فدائية شوي شوي شوي، فدائية يعني، مو فدائية مرة. اطلع يا شيخ، لا تبدل هذا. ايه، يرمون السنات يا ولد. وقسم بالله يا جماعة رميتين نشيل ال heal. في هنا. يوه، اطلق علي قبل ما اطلع، شلون؟ كذا هذا two objective. يلا ما عاد بقانا شيء، 6 بس. فزنا فزنا فزنا. قسم بالله اللي معنا حاقوه اخر شيء ما صاروا يعرفون يلعبون والله صدق. شوف شوف اخر قتله. الله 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 الله. والثاني ذبحت ذاك، هذا ما ادري شلون ذبحته. ال aim قال قام يلعب ال aim بس. والله يعني صراحة المابين كلها جميلة صراحة. البيت مدري بيت مدري شو اسمه ام ذاك، واليارد بعد اللي هم اتوقع انه تشليح يعني. الامانة كانت مرة حلوة. وايضا طور ال warrior حقت المحاربين او المقاتلين، مرة جميلة. السلاح يحتاج صراحة الامانة كم تعديل عليه، يبيك الضبط تطلع لك تعديلات يعني مرة جامدة. انا الامانة ما حاولت اصلا اني اطلع عليه اي تعديلات نهائيا، او اني يعني استخدم اشياء مرة كويسة. لكن الامانة السلاح مرة جميل، مرة قوي مثل ما انتم شايفينه. عجبني اللون هذا صراحة يعني. فابد وصلنا لنهاية المقطع يا جماعة، اتمنى المقطع صراحة عجبكم. اعطونا like واشتراك، ونراكم على خير باذن الله في المقاطع الجاية. السلام عليكم.